ڈاکٹر الہی جان ربانی سے قامت برکات و عمر عالیہ زمون کا ماما جی دے چار صدی اسی دو کے دے تازو بیان علمی انداز بصیرت اللہ دے دو بدے رنا بانے انتا تفکر اور عمل کر تو فکر سکھ زدہ ناجے کا نام دا پارا دعوت اور کوما یو معشوم شاہ فیصل سے شاہ ملاشی او تاسو ته نعتیا کلام وړاندې کړم او زموږ استاد مجلس سره الحمدلله و شکر لله د حضرت پیر صبا بابا جی رحمه الله خلیفہ مرشد العلماء والمشایخ حضرت اقدس پیر عبدالحد صاحب دامت برکاتهم ولانیهم حاضری کړې تشریف فرما لے ددے ناجہ کلام نبات با آمی ہم چند کلمات او اختتامی دعا کا آمی پسے ہو بیا جمع کی او دا جمع نرستو بیا بے انشاءاللہ کم چیز امون عوام مرگری بھی آگا بلان دے دل تروٹے تک سمی کی کم چیز I don't know.